پەیوەندی پارێزەرانی بادینانە. Bi navê Xwedê mezin û dilovan pê xweşhalîn ku xeberê evro ke di berjewendiya bêjîn kes û karê wan da bû ya bi dilê me ew bûye ku evro ke ev kese azad bibane û bê guneh derçûbane. Bes di gel wê çendê da ku biryara dadgehê bo zîndanîkirina du sala bo van girtiya hemiya her pênca derçû. Di gel wê çendê da ya baş ev ye ku ev girtiye dê meşmûl bin bi madê 331 û 332 dal birga duwê ku amaje bi wê çendê ditin ku ev kese dê meşmûl bin bi madey îfraj şertî şeş heyva dê ji va kesa girtin. Ev e bo mawê heyveka dîtir zêdetir namînin û ev kese hemî dê azad bin ev her pênc kese. Spas bo Xwedê û dest xweşiyê li hewe dikin rojane amadebûna we di gel me de. بەس تەوزیحێکی دەبێ بدەم. بەس، دەبی مانگێک مانگێک 30 ڕۆژ بەسەر ساڵەکە دەربچی کاکە 30 ڕۆژ دەربچێ پاش اکتسابی دەرەجەی بەلێ. قەتعی ئەو جە دەست بە ڕێکارەکانی ئیفراج شەرتی دەکەین لەوە یعنی هەموو ڕای گشتی ئێوەش بیزانن دەبی 30 ڕۆژ تەواو بی ئەو ڕۆکە قرارەکە دەرچووە لە سبەینێ ڕا 30 ڕۆژ حساب دەکەین پلەی بنبڕی وەرگرت قرارەکە ئەو کات دەست بە ڕێکارەکانی ئیفراج شەرتی دەکەین ئەویش پێش شەش ڕۆژێک دەخانی یعنی حساب بکەین ئینشاڵڵا بۆ مانگەک و حەوت ڕۆژی دیکە ئەوانە لە ماڵەوە دەبن ئەو تۆمەتانە بەلێ، چ بوون؟ سەیدا- تۆمەتەکان چ بوون؟ بەلێ. بە کاک ڕەمەزان جواب بەلێ بدەن. ئەگەر ئەم بەحسێ تهمەتا بکەین وەکو هەمیەن دیترێ هەر دیف مادێ یەک 21 ساڵە 2003 و مادێ ئەف مادە مادێ 156 یە قانون عقوبات عراقی مدوێت ڕێکا مایکت هەوەڕا ڤی مادەی بێژم. گەلەک کەساش میدیاکارە و کەسên سیاسی پرسیارش من کریە وەکو ڕەمەزان ئەرتیسی تو گەلەک اهتمامێ دیە ڤی بابەتی. مدوێت ئەس بژمەوە هەمیە و بژمەوان کەسایت ڤێ پرسیارش متکەن. لە ساڵە 1976 بابێ من یەک ژوان کەسên سیاسی هاتیە گرتن لە مادێ 156 لە زیندانە ئەبوو غرێب بابێ من هاتیە حکم کردن مؤبد و حتا بابێ من وەفات بووی سەرانسەری عێراقی وی دەمی یەک پارێزەر نەبوو بێت دیفاعش بابێ من بکت و دادگەهێ بەرهەف ببتن. ئەڤرو کەب شانازی و بۆ من خۆشە ئەس ئەرکەکێ وی کاتی بابێ من پێتوی ئەڤرو کە جێبەجێ بکەم بۆ ڤانا وەکو گەل گروپێکێ پارێزەرên خۆبەخش بێن بەرەڤانیە ji مادێ 156 بکەم لە هەرێما کوردستانێ.